الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي خلقنا في أمة الذي فاضرت باته إلى كعب قوسين وأكرمنا بولاية وصيه الذي ردت له الشمس مرتان وصلى إلى القبلتين بجاهد بسيفين ورمحين وشرفنا بحب الزهراء التي فزلت على نساء العالمين بجالنا من الباقين على مصاب الحسن والحسين بتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين وهم أئمة المشرقين وغداة المغربين صلوات الله عليهم ما دامت النيران أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون صلوات بابا سے بلند حضرت گرامی سادات و مومنین سلام علیکم تحفہ یا علی مدد میں ناچیز نے اس ویلے جناب دی خدمت وچ قرآن مجید 18واں پارا سورہ نور دی آیت نمبر 55 آیت خلافت دی تلاوت دا سر فاصل کیتا قرآن دا دعوی لا رتب ولا یابس الا فی کتاب مبین اللہ نے اس قرآن وچ ہر خوش کو تر دا ذکر کیتا ہے کیڑی تو لے کے ہاتھی تک ہر جانور دا ذکر ہے پاکاں دا ذکر قرآن وچ پلیتاں دے پلیت دا ذکر بھی خالق نے قرآن وچ فرمایا سادھوکی والے جدو ہر شے دا ذکر قرآن وچ اللہ قرآن چ نہیں دسیا نبی تو بعد نبی دا جانشین کون ہے امت دا امام کون ہے قرآن دا وارث کون ہے آج چند جملے میں مسئلہ خلافت ہی پڑھنے اللہ نے قرآن پاک اچ کسے مقام تے حقیقی جانشین مصطفیٰ امت دے امام خلیفہ رسول دی بلند نسب دا ذکر کیتا ہے کسے جگہ شجاعت دا ذکر کیتا ہے لیکن پورے قرآن وچ 18ویں پارے سورہ نور دی آیت نمبر 55 واحد آیت جدے وچ اللہ پاک نے مصطفیٰ دے حقیقی جانشین دیاں 10 صفتاں بیان فرمائیاں اللہ نے رضوی صاحب آیت نازل کیتی سورہ نور وچ میں عالم تصور چا کیا یا اللہ قرآن وچ ہور بڑیاں سورتاں سن سورہ لقمان سی یاسین سی مائدہ آئی رحمان آئی خلافت والی تفصیلی آیت سورہ نور وچ کیوں نازل فرمائی آواز قدرت ہوندی ہے فعل الحکیم لا یخلن الحکمہ اللہ فرمایا حکیم دا فعل حکمت دنائی تو خالی نہیں ہوندا میں خلافت والی آیت تفصیلی آیت سورہ نور وچ اس واسطے نازل کیتی ہے تاکہ آن والیاں نسلاں نوں پتہ چل جائے نبی دی جانشینی دا تعلق نوریاں نال خاکی خلیفہ بن نہیں سکدا اس واسطے اللہ نے سورہ نور شیعہ سنی پائی بیٹھے ہو دل ازاری مقصد نہیں قرآن و حدیث نال میرا حق بیان کرنا میرا مقصد ہے تیرا میرا عقیدہ نبی نور ہے شیعہ تب یہ عقیدہ ہے سنت تب یہ عقیدہ ہے پاک رسول نور من نور اللہ کہنے تے مسلمانا جدو نبی نور نے تے نور دی جگہ تے نور نہیں بہنا کہ اتنے ترائے دابڑے گارے تے رکھ چھڑ لینا ہاں اے دا ترجمہ سنو آواز قدرت ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لا یستخلفن فی الارض کما استخلف الذین من قبلہم اے دا ترجمہ ہے اللہ نے وعدہ فرمایا کنا لوکاں نال آمنوا منکم جنہ دا ایمان مکمل وعملوا الصالحات انہاں دے سارے کم چنگے کیڑی شے دا وعدہ کیتا لا یستخلفن فی الارض اللہ انہاں نوں زمین تے خلیفہ بنائے گا خلیفہ کون بنائے گا اللہ خلیفہ کون بنائے گا مولوی عبداللہ اللہ وعدہ جو اللہ پہ کرتا ہے
ان اللہ لا یخلف المیعاد اللہ وعدے دے خلاف نہیں کردا مومنوں نوں وی کہندا اوفو بالعقود مومنوں جڑے ایک دوسرے نال وعدے کرو پورے کرو اللہ دا وعدہ ہے میں خلیفہ بناواں گا میرا وعدہ ہے اسی مولانا شرافت بٹ صاحب نال کہ میں حاضر ہوواں دا ہر سال آنا تے مجلس پاک وی پڑھاں گا جے میں وعدہ کر کے وی نہ ہوندا تساں کوئی ایتھوں حضر عباس حیدری بنا لینا سی ਅਜ਼ਹਰ ਅੱਬਾਸ ਹੈਦਰੀ ਦਾ ਬੰਨਾ ਦਾ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਗੁਜਰਾਲੇ ਚੋਂ ਲੱਭ ਜਾਣਾ ਸੀ ਪਿਓ ਤਾਜੁਦੀਨ ਹੈਦਰੀ ਕਿੱਥੋਂ ਲਿਆਉਣਾ ਹੈ ਮੈਂ ਹੈਰਾਨ ਹਾਂ ਇਸ ਗੱਲ ਤੇ ਜਦੋਂ ਲੋਕ 14ਵੀਂ ਸਦੀ ਦਾ ਅਜ਼ਹਰ ਹੈਦਰੀ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਦੇ ਲੋਕਾਂ ਸਕੀਫੇ ਲੋਕੇ ਨਬੀ ਦਾ ਜਾਨ ਛਿੜ ਕੇ ਮੈਂ ਬਣਾ ਲਿਆ ਜਾਨ ਛਿੜ ਕੇ ਮੈਂ ਬਣਾ ਵਾਦਾ ਅੱਲਾ ਪਿਆ ਯਾ ਖਲੀਫਾ ਰਸੂਲ ਦੀ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਵੇ ਮਾਊਦ ਮਿਨ ਅੱਲਾ ਹੋਵੇ ਵਜਹੁੱਲਾ ਲਾ ਹੈਦਰੇ ਤਵਜੋ ਹੈ ਇਹ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰ ਛੱਡਿਆ ਭਾਈ ਫਖਰ ਅੱਬਾਸ ਨੇ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਵੇ ਖਲੀਫਾ ਰਸੂਲ ਦੀ ਕਿ ਉਹ ਮਾਊਦ ਮਿਨ ਅੱਲਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹੋ ਦੂਸਰੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਵੇ ਆਮਨੂ ਮਿਨਕੁਮ ਅੱਲਾ ਖਿਲਾਫਤ ਦਾ ਵਾਦਾ ਕਰਦਾ ਪਾਕ ਰਸੂਲ ਦੀ ਜਾਨਸ਼ੀਨੀ ਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਜਿਹਦਾ ਈਮਾਨ ਕਾਮਲ ਹੈ ਜਿਹਦਾ ਈਮਾਨ ਮੁਕੰਮਲ ਹੋਵੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਖਿਲਾਫਤ ਦਾ ਵਾਦਾ ਨਹੀਂ ਮੋਮਨਾਂ ਨਾਲ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੁਸਲਮਾਨ ਹੋਰ ਹੁੰਦੇ ਨੇ ਅਤੇ ਮੋਮਨ ਤਿਰਮਦੀ ਸ਼ਰੀਫ ਸਿਆਸੀ ਤਦ ਕਿਤਾਬ ਜਿਲਦ ਨੰਬਰ 2 ਸਫਾ 298 ਵਰਗੇ ਦਾ ਸੱਜਾ ਪਾਸ ਹੈ ਤਬੈ ਮਿਸਰ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਸਿਆਬਾ ਇਕਰਾਮ ਦੀ ਤੇਜ਼ ਤਰਫ ਦੇ ਕੇ ਫਰਮਾਇਆ ਮਾ ਤੁਲਿਦ ਨਮਨ ਲਈ ਅੰਨਾ ਲੀ ਯਮਨੀ ਵਾਨਾ ਮੇਨ ਖੋਬਾ ਹੋ ਬਬਲੀ ਕੁਲ ਮੋਮਨ ਬਾਦੀ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਰਹਿਮਤੁਲਾ ਤੁਮ ਕਿਆ ਚਾਹਤੇ ਹੋ ਅਲੀ ਸੇ ਅਲੀ ਮੁਝ ਸੇ ਹੈ ਮੈਂ ਅਲੀ ਸੇ ਹੂੰ ਅਲੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਹਰ ਮੋਮਨ ਕਾ ਮੌਲਾ ਹੈ ਵੋ ਮੋਮਨ ਮੋਮਨ ਨਹੀਂ ਜੋ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਕਾ ਇਕਰਾਰ ਨਾ ਕਰੇ ਇਹ ਖਿਲਾਫਤ ਦਾ ਵਾਦਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਮੋਮਨਾਂ ਨਾਲ ਤੇ ਛੱਪੀਆਂ ਪਾਰੇ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਉਂਦੀ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ قالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الايمان في قلوبكم اللہ فرمایا میرا سونیا محبوبا بندے تیرے کول پج پج کے اوندے نے آ کے کہندے نے اسی مومن بن گئے قل لم تؤمنوا میرے پیارے حبیب انہاں بندیاں نوں کہہ دے تسی مومن نہیں بنے ولكن قولوا اسلمنا بلکہ تسی اے آکھو اسی مسلمان بن گئے اجے ایمان انہاں دے دلاں وچ داخل ہی نہیں ہویا ਇਹ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋਰ ਹੁੰਦਾ ਅਤੇ ਮੋਮਨ ਅਤੇ ਰਸੂਲ ਪਾਕ ਦੀ ਜਾਨਸ਼ੀਨ ਦਾ ਵਾਅਦਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਮੋਮਨਾਂ ਨਾਲ ਹੈ ਹਕੂਮਤ ਐਲਾਨ ਕਰੇ ਅਸਾਮੀਆਂ ਖਾਲੀ ਨੇ ਸੀਟ ਖਾਲੀ ਹੈ ਜਿਹੜੇ ਐੱਮ ਏ ਪਾਸ ਹਨ ਉਹ ਆ ਜਾਣ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੀਟ ਮਿਲ ਜਾਏਗੀ ਅਤੇ ਉੱਥੇ ਪ੍ਰਾਇਮਰੀ ਫੇਲ੍ਹ ਵੀ ਖਲੋਤਾ ਹੋਵੇ ਲੋਕਾਂ ਕਹਿਣਾ ਦਫਾ ਹੋ ਜਾਏ ਇੱਥੇ ਵਾਅਦਾ ਹੀ ਐੱਮ ਏ ਪਾਸ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਹੈ ਤੂੰ ਤਾਂ ਪ੍ਰਾਇਮਰੀ ਵੀ ਪਾਸ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਪ੍ਰਾਇਮਰੀ ਵੀ ਪਾਸ ਨਹੀਂ ਸਨ ਉਹ ਸਕੀ ਫਿਰ ਸਲਵਾਤ ਬੜਾ ਬਾਬਾ ਦਾ ਬੁਲੰਦਰ ਕਰਾ ਖਿਲਾਫਤ ਦਾ ਵਾਅਦਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਮੋਮਨਾਂ ਨਾਲ ਤੇ ਮੋਮਨ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਰੇ ਮੋਮਨਾਂ ਨਾਲ ਵੀ ਰਸੂਲ ਦੀ ਜਾਨਸ਼ੀਨੀ ਦਾ ਵਾਅਦਾ ਨਹੀਂ ਜੇ ਸਾਰੇ ਮੋਮਨ ਰਸੂਲ ਦੇ ਖਲੀਫਾ ਬਣ ਗਏ ਤੇ ਖਿਲਾਫਤ ਕਰਨ ਦੇ ਕਿਹਦੇ ਤੇ ਉਹ ਪਿੰਡ 'ਚ ਸਾਰੇ ਹੀ ਚੌਧਰੀ ਹੋ ਜਾਣ ਕੰਮ ਕਿਹਨੇ ਕਰਨਾ ਇਹ ਖਾਸ ਮੋਮਨ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀ ਜਾਨਸ਼ੀਨੀ ਦਾ ਵਾਅਦਾ ਹੁਣ ਤਾਂ ਹਰ ਬੰਦਾ ਆਖੇਗਾ ਮੈਂ ਮੋਮਨ ਆ ਫਤੂ ਵੀ ਆਖੇਗਾ ਬਾਬੋ ਬੜਾ ਨੱਥ ਵੀ ਆਖੇਗਾ ਬਾਬੋ ਬੜਾ ਮੋਮਨ ਹੋਵੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆਖੇ ਆਓ ਜ਼ਰਾ ਜਲਦੀ ਨਾਲ ਕੁਰਾਨ ਵੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛੀਏ ਜਾਂ ਅੱਲਾ ਦੱਸ ਤੇ ਸਹੀ ਹਕੀਕੀ ਮੋਮਨ ਕਿਹੜੇ ਨੇ ਐਸੇ ਛੱਬੀਆਂ ਪਾਰੇ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਮੈਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਖਿਲਾਫਤ ਇੰਜ ਮਸਲਾ ਕਰਕੇ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਗਿਆ ਪਿੱਛੋਂ ਮੈਨੂੰ ਮੋਬਾਈਲ ਤੋਂ ਫੋਨ ਆਇਆ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਸੂਰਾ ਗੁਜਰਾਤ ਪੜ੍ਹੀਏ ਇਹ ਕਿਹੜੀ ਸੂਰਤ ਵਿੱਚ ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰੇ ਸੁਣਨ ਤੋਂ ਸਦਕੇ ਮੈਂ ਹੁਜਰਾਤ ਆਖਿਆ ਤੂੰ ਉਹਨੂੰ ਗੁਜਰਾਤ ਬਣਾ ਦਿੱਤਾ ਦੂਜੇ ਸ਼ਹਿਰਾਂ ਵਾਲੇ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਲੜ ਪੈਂਦਾ ਮੋਮਨ ਕਿਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਛੱਪੀਆਂ ਪਾਰੇ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਉਂਦੀ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਇਨਮਲ ਮੋਮਿਨੂਨ ਅੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਬਿੱਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹੀ ਸੁਮਲਮ ਯਰਤਾਬੂ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਮੋਮਨ ਉਹਨੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਂਦੇ ਨੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਂਦੇ ਨੇ ਸੁਮਲਮ ਯਰਤਾਬੂ ਰਸੂਲ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸ਼ੱਕ
قرآن نے تے دسیا مومنوں نے جڑے رسول تے ایمان لے اون تو بعد شک نہ کر مسلماناں جدو شک کرن والا مومن نہیں بن سکدا کملی ماں دے پترا امیر المومنین کیویں بن گیا اور مومن کینو آندے نے چمیے پارے سورہ حامیم سجدہ وچ آواز قدرت ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا فرمایا مومنوں نے جڑے کہندے نے اللہ ساڈا رب ثم استقاموا اللہ نو رب کہن تو بعد عقیدہ توحید تے پکے ہوندے نے انہاں دے اندر شرک نہیں ٹوڑدا نہ کیڑی دی چال نہ ہاتھی دی چال تتنزل عليهم الملائكه الا فرمایا حقیقی مومنوں نے جنہاں تے فرشتے آوندے جاندے نے فرشتیاں دا نزول ہوندا ہے جڑے حقیقی مومن ثابت ہون دے انہاں ہی رسول دا خلیفہ بننا ہے مومن نے جنہ تے فرشتیاں دا نزول ہوندا مسلماناں تاریخ اسلام اٹھا کے ویکھ لیا فرشتے کتھے آؤ حسنین کریمین سیدین طیبین شریفین دے جوڑے لے کے زہرا دے دروازے تے آؤ یا ہجرت دی رات فرشتے بسرے رسول تے آؤ سانو گل سمجھا مسلماناں فرشتے نازل ہون پاکاں تے خلیفہ کھڈی والا بن جائے یا رسول اللہ حیدری مومن ہوے جڑا عقیدہ توحید دا پکا ہوے مومن ہوے جڑا رسالت شک نہ کرے مومن ہوے جنہاں تے فرشتیاں دا نزول ہوندا ہے سادھو کی والے گردن واد صدا تو مومنین اگلا جڑا میں مومنیت دا معیار دسن لگا نا شیعہ سنی پھائی اینو نہ بھولیں اور مومن کینو آندے نے ٹھائیے پارے سورہ صاحب وچ آواز قدرت آندی ہے بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص اللہ فرمایا مومنوں نے اللہ انہاں نال پیار کردا ہے جڑے اللہ دی راہ تے میدان دے وچ کافراں دے نال ڈٹ کے لڑدے نے میدان وچ لڑن والے دا نام مومن نے پین نوں کٹ کے پنگڑے پان والے دا نام مومن نے حیدر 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 کانہم بنیان مرصوص اللہ فرمایا مومن ہوئے گل سمجھتے جاؤ میرے آن دا مقصد پورا ہو جائے گا اللہ فرمایا مومن ہوئے جڑا میدان چ ڈٹ کے لڑے کانہم بنیان مرصوص مومن میدان چ ایویں کھڑے ہو جاندے نے جویں سیسا پلائی دیوار ہوندی ہے جویں سیسا پلائی دیوار نوں ٹایا نہیں جا سکدا مومن نوں جرکا کے میدان وچ پجایا نہیں جا سکدا قرآن تے کہندا مومن ہوے جڑا میدان وچ ڈٹ کے لڑے جڑا حقیقی مومن ثابت ہونا ہے اونی پاک رسول دا خلیفہ بننا ہے مومن ہوے جڑا میدان ڈٹ کے لڑے مسلمان ساریاں تاریخاں تیرے سامنے جنگ بدر تیرے سامنے اوہ تیرے سامنے خیبر تیرے سامنے خندق تیرے سامنے باوجود کھڑا ممبر تے خالق دا قرآن میرے ہاتھ وچ کوڑے تے بار بار مسلمان تاریخ اسلام پڑھ کے ویکھ لے میدان وچوں کسے میدان وچوں میرے مرشد علی دا قدم ہٹیا تے وکھا کسے ایرے گھرے دا قدم ٹکیا تے تاں وی وکھا توجہ ہے میرے مولا علی پاک دا میرے مولا علی پاک دا میدان وچوں قدم ہٹیا نہیں تے کاکے دے ابے دا اے جنو رسول دا خلیفہ آکھنا ہی پہلے او دا ایمان مکمل ثابت کرنا پینا ہے کہ او دے وچ ایمان والی صفت ہے وی ہے کہ نہیں او میدان وچ ڈٹ کے لڑدا ہے کہ اونوں پیراں دی بجائے ٹوڑی دے ٹائر سلوات پڑھے بابا تے بلند ارد کرا دا اے بھی کھڑا پے مومن ہوے جڑا عقیدہ توحید دا پکا ہوے پاک رسول دی رسالت وچ شک نہ کرے فرشتیاں تے او دا نزول ہوے مومن ہوے جڑا میدان وچ ڈٹ کے لڑے اے کسے صفت پائی جائے دی تے او پھر رسول دا خلیفہ بنن دی اہلیت رکھے گا وگرنا ٹھوس ہو جائے دا اے جے کوئی چند بندے رل کے کسے مذہب دی ہون شیعہ ہون سنی ہون اہل حدیث دی بندی نقش بندی قادری سہروردی صابری چکرالوی پرپیزی کسی مدھ لگتے چند بندے اکٹھے ہو کے مشورہ کرن کہ اے جڑا گجرانوالے دا 40 سال دا بابا ہے نا اے رسول دا خلیفہ ہے تے 18ویں پارے سورہ نور دی آیت نمبر 55 چ جڑی اللہ نے اگلی شرط دسی ہے خلیفہ رسول واسطے او دے وچ اس بابے نے فیل ہو جانا ہے
کیونکہ اللہ قرآن نے فرمایا وامل الصالحات نبی دا خلیفہ او بن سکدا جے سارے کم چنگے ہون تے جڑا 200 دن اونٹنی پاک رسول نو 900 چمبڑ خلیفہ رسول دی پہلی شرط تے موت من اللہ ہوے اللہ دا او دے نال وعدہ ہوے بھائی کفایا دوسری شرط تے خلیفہ رسول او بن سکدا ہے جدا ایمان مکمل ہوئے تیسری شرط وعامل سوالحات اسوالحات الفلام استغراق دائے خلیفہ او بن سکتا ہے جڑا معصوم ہوئے امدارج نبو جلد دو میرے کول پئی ہے سودا نقد ہے 57 چ لکھیا ہے ہجرت دی رات ایک بندہ کہن لگا یا رسول اللہ دو اونٹنیاں میں 400 دیاں لئیاں سن ایک لے لو تے 900 دیو جدا ایمان کامل ہوئے گا جڑا معصوم ہوئے گا موعود من اللہ اللہ اس نو خلیفہ بنائے گا خلیفہ اللہ ہی بناتا ہے بندے اور بڑا کچھ بناتے ہیں ساڑے گجرانوالے واشنگ مشین بناتے ہیں وزیر آباد چھریاں بناتے ہیں چاقو بناتے ہیں گجرات پکھے بناتے ہیں سندھ وچ اجرک بنتی ہے ملتان خسا بنتا ہے سکیفہ وہ فیکٹری ہے جتھے لوکاں کڑ کے اللہ رسول دے خلاف ہی خلیفہ بنا لیا یہ دنیا دے کام ہو سکتے ہیں مسلمانہ مشورے دے نال کسے دی جنانی ناراض ہو جائے تے بندے مشورہ کر کے انہوں لے آؤں دے نے یہ دنیا دے کام ہو سکتے ہیں پر دین اللہ دا وہ دے وچ مشورے دی کوئی گنجائش نہیں صبح دی نماز دو رکعت ہے نا پڑھتے ہو تسی پکے نمازی بیٹھے ہو نظر آ رہے ہو مینوں یہ صبح دی دو رکعت جڑی ہے یہ مسلمان مشورہ کر کے آکھن ایک رکعت ہے ایک رکعت بنا سکتے ہیں نہیں اے میں روزے دے بارے آکھن یار جیٹھ اچ روزے پہ آندے نے تے بڑے ڈاٹے نے تے کیوں نہ روزے نو تکا لا کے شوال اچ لے جائیے تے مائے شوال تے روزے رکھن دے تے مائے رمضان دا واجب ادا ہوئے گا نہیں کیوں اللہ نے واجب بھی مائے رمضان تے کیتے انج بندے اگر آج یار بڑا مہنگا ہو گیا 500,000 تے وٹ تے پیا ہے تے کیوں نہ مائی جیواں دے مزار دے دو پھیرے لائیے تے آکھیے حج ہو گیا حج ہو جے تا اللہ جی میں نماز واجب کیتی ہے جی میں حج واجب کیتا ہے جی میں روزے جس مہینے چ واجب کیتے نے اللہ دے حکم دے نال اگر اویں اطاعت نہ کیتی جائے تے نماز روزہ واجبات ادا نہیں ہوندے قرآن تے ہتھے کوڑے تے لعنت ہے جی میں سارے مسلمان رل کے صبح دی دو رکعت دی نماز ایک رکعت نہیں بنا سکدے مسلمان مل کے بھی میرے نبی دا جانشین نہیں بنا سکدے اللہ اکبر یا رسول اللہ یار زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد اللہم صلی علی محمد وآل اج گل سمجھ نہیں آئی میں تھوڑی وضاحت کر دینا میرا اہل سنت سونا برا سو کھوتے کٹھے کر لیے ایک انسان بن سکتا جڑے چوپ بیٹھے بنا دے ہو جی میں سو کھوتے کٹھے کر لیے ایک انسان نہیں بن سکتا ہزار انسان کٹھے ہو جان میرے نبی دا خلیفہ نہیں بن سکتا خلیفہ جدو بنا دا اللہ ہی بنا دا جدو خلیفہ بنا دا اللہ ہی بنا دا اسی بھی کچھ بنانے ہاں الیکشن آنے والے نے نا پہلے نعرہ مارنا شہیدہ ٹلی زندہ باد موڑ کے انہیں وعدے پورے نہیں کرنے پہ کہنا جیتا ٹلی مردہ باد جنہ گلیاں چ زندہ باد ہونا چ مردہ باد آپ جو بنایا پتا چلیا جڑا آپ بنائیے وہ دیتے بار بار بھی کر لائی دی ہے اللہ دا بنا ایک مناظرہ چ بندہ منو کہن لگا ہے حیدری صاحب تواڑی فلانی کتاب ہے فلانی کتاب اچھ لکھیا ہے تواڑے مولا علی آکھیا تواڑے مولا علی انا رابل خلفاء من لم یقل فعلیہ لعنت اللہ تو اڑے مولا علی پہ کہیں دینے میں چوتھا خلیفہ جڑا منو چوتھا نام منے ہو دیتے بار بار میں کیا بے شک مولا علی دا فرمان ہے تے تجھے کہیں دیو علی دا پہلا نمبر علی دا پہلا نمبر میں گھر روایتی ساڑی کتاب دیو یہ پر پر پوری روایتیں میں کھانا جی میں کسی دی بکری قرآن کھا گئی سی کہ میں کیا مولا علی فرمایا اللہ نے جتنے نبی بھیجے نے انہاں دے جانشین انہاں دے خلیفہ ہیں لیکن الخلفاء فی کتاب اللہ اربعۃ لیکن اللہ دے قرآن وچ جڑے خلیفہ ہیں وہ چار ہیں
پہلے خلیفہ حضرت آدم علیہ السلام اللہ فرمایا انی جائل ان فی الارض خلیفہ، دوسرے خلیفہ حضرت داؤد علیہ السلام آواز قدرت آندی ہے یا داؤد انا جلنا کا خلیفہ تن فی الارض، تیسرے خلیفہ حضرت ہارون کن فلیفی قومی، تے چوتھا خلیفہ مولا علی فرمایا میں وعد اللہ الذین آمنوا منکم عامل الصالحات، مولا علی ارشاد فرمایا میں چوتھا خلیفہ پر کنا دے بعد، پہلا خلیفہ حضرت آدم، دوسرا داؤد، تیسرا ہارون، مولا علی فرمایا میں نہ تروں معصوم خلیفیاں تے بعد میں چوتھا خلیفہ، میں قرآن دا چوتھا، سکیفے دی دکان دا چوتھا نہیں، میں قرآن دا چوتھا علی ہاں اے بلی نو چھچڑیاں دے خواب، اے مولا علی پاک نے جڑا فرمایا نا میں چوتھا خلیفہ، او دے چ کسے ایرے گہرے دا نا ہی نہیں لیا، پہلا خلیفہ حضرت آدم، دوسرے داؤد، تیسرے ہارون، تے فرمایا چوتھا میں علی ہوں، میں قرآن دا چوتھا ہوں، پہلے خلیفہ اللہ نے کیویں بنائے نے حضرت آدم علیہ السلام نے، اللہ نے کوئی الیکشن کرایا، پولنگ کرایا، صندوقڑیاں ترائیاں نے اللہ نے، کیویں پہلا خلیفہ بنیا؟ پہلا پارا ہے سورہ بقرہ شریف، بسم اللہ الرحمن الرحیم، قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ، اللہ فرمایا میں آدم نو زمین تے اپنا نائب جانشین تے خلیفہ بناون والا، سارے فرشتے اکٹھے ہو کے خالق دی بارگاہ چ انہاں کہتا جل فیا من یفسد فیا ویسفک الدماء ونحن نسبب حمد کمن قد صلاح، فرشتے کہ یا اللہ کینو خلیفہ بنان لگا، انسان نو جڑا زمین تے خون ریزیاں کرے گا، فساد مچائے گا، اینی کو گل فرشتے بھی جان دے سن، فسادی خلیفہ نہیں بن سکدا، خلیفہ بنا دے، جو کھاندے نہیں، پیندے نہیں، سوندے نہیں، اباسیاں نہیں لیندے، تھکدے نہیں، آواز قدرت آندی ہے خاموش، انی عالم ما لا تعلمون، اللہ فرمایا فرشتیو چپ کر جو، جو میں جاننا تسی نہیں جانتے، او میرا شیعہ سنی بھائی، اللہ دے فرشتے نوری بھی ہیں، اللہ دے فرشتے معصوم بھی ہیں، لیکن جدو خلافت دا معاملہ آیا، اللہ نے اپنے معصوم تے نوری فرشتیاں نوں چھڑک دیتا، جو میں جاننا تسی نہیں جان دے، جدو خلافت والا مسئلہ اللہ دے معصوم تے نوری فرشتیاں دی سمجھ چ نہیں آیا، تے تھی کل ٹویشن پڑھن والے دی سمجھ دے خلافت دا مسئلہ کیویں آ گیا؟ جدو خلافت دا مسئلہ اللہ دے معصوم تے نوری فرشتیاں سمجھ وچ نہیں آیا، تے زمانہ جہلیت دے پنکھڑ مسلمانہ، اگر اجماع نال، اکٹھ نال، مشورے نال خلیفہ بن سکدا، تے فرشتے اپنے وچوں کسے نوں خلیفہ بنا لیندے۔ اے بندہ کہندا حاضری صاحب تسی پڑھتے قرآن، تہاڈا بابا بھی قرآن پڑھتا سی، انکار ہو نہیں سکتا، لیکن ایک گل من لیا، جے فرشتے کٹھے ہو کے تے خلیفہ نہیں بنا سکے، پر انسان اشرف المخلوقات ہے، مینو کہن لگا انسان تے پھر سارے تو افضل ہے، اشرف المخلوقات ہیں، فرشتے کٹھے ہوئے تے وہ خلیفہ تے نہیں بنا سکے، تے جے انسان کٹھے ہو جان تے پھر وہ تے بنا سکتے نے نا، میں کہ انسان چو افضل انسان، انسان کہڑے نے؟ کہندا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، میں کہا صحابہ بھی سارے کام کر سکتے ہیں، پر خلیفہ بنان دا اختیار اللہ نے صحابہ نو ہی نہیں دیتا۔ دوسرا پارا کھول سورہ بقرہ شریف، بنی اسرائیل وچ اللہ دا ایک نبی گزریا، نام او دا حضرت شمویل، بنی اسرائیل قوم کٹھی ہو کے آئی، اللہ دا نبی کلو نفس ذائقہ الموت، ہر ایک نے مرنا، موت دا ذائقہ چکھنا، اللہ دا نبی دس تے صحیح، تیرے بعد تیرا خلیفہ کون ہے، ساڈا امام کون؟ حضرت شبویل علیہ السلام فرمایا ان اللہ قد باث رکب طالوت ملک، اللہ نے میرا خلیفہ جانشین تے تواڈا امام حضرت طالوت نو بنا دیتا ہے، حضرت طالوت توئے الف لام واو تے تے، اے بندے کٹھے ہو کے کہن لگے شمویل نبی جی نو اپنا خلیفہ پیا کہنا، لم یوتا ساتھ من المال، او دے کول تے پیسے ہی کوئی نہیں، او تے غریب بندہ ہے، ایڈا غریب ہے، او تسمے جڑے نے وہ بھی بازار چوں نہیں خرید سکتا، وہ گھا نال گنڈ مار کے تے بوٹ بند کردا، تو کہنا میرا جانشین انہاں دے ذہن سی صحابہ نے، ذہن وچ سی شمویل دے صحابہ دے، کہ خلیفہ کوئی سیٹھ چاہیے، غنی چاہیے،
فرمایا ان اللہ اصطفا علیکم ازادہ بستتن فی العلم والجسم. پہلی گل تے وی تالوت نو میں اپنا خلیفہ نہیں بنایا, اللہ نے اس نو چنیا, اللہ نے اس نو چن لیا. رہی گل جڑا تسی کہندے ہو دے کول پیسے کوئی نہیں, زیادہ کو بس تتن فل علم ول جس, بے شک تالوت کول پیسے کوئی نہیں, لیکن میرے رضی اللہ رحمتہ اللہ تواڈے ساریاں دے وچوں علم وچ وی او ٹھہرے تے سب تو زیادہ بہادر بھی ہے. بہادر مسلمانان نے عالم قران پاک نے خلافت دا معیار دسیا, کسے نبی دا جانشین بنن واسطے دو شیواں دی لوڑ ہے, ایک علم چاہیدا ہے, ایک بہادری چاہیدی. یا علی صدقے جاما تیرے علم تو تیرے علم دی گل ہے, کہنا رسول ارشاد فرمایا انا مدینہ تل علم والی ان بابوہا. یا علی تیری بہادری دی گل ہے, فرشتیاں بھی تیرے قصیدے پڑے, لا فتح الا علی لا سیف الا ذوالفقار. حیدر اے خلیفہ رسول, کسے نبی دا خلیفہ بنن واسطے, گل سمجھ چ آ رہی ہے نا بزرگو جوانوں, شیعہ سنی بھائیو, قرآن نے دسیا کسے نبی دا خلیفہ بنن واسطے, دوسرے پارے سورہ بقرہ دے آخری رکوع دی آیتاں نے دسیا کسے رسول دا کسے نبی دا خلیفہ بنن واسطے دو شاواں دی لوڑ ہے. ایک تے خلیفہ بہادر ہونا چاہیے, جڑا کوئی حملہ کرے وہ تھن بن سکے, توجہ ہے. تے دوسرا خلیفہ رسول ایسا ہونا چاہیے ممبر تے کھلو کے کھلے دل نال آکھے سلونی سلونی, جو پوچھنا پوچھ لو, یہ نہ ہو کوئی مسئلہ پوچھے تو آخر نہیں مسرا کرو پھر لام اصل بات پڑھا بابا بدن درد کر. اے جے مسلمان کہنا فرشتے تے تو انہاں تے انسان افضل نے, تو خلیفہ بنا سکتے جس انسان چ افضل کہنا صحابہ, جے صحابہ بھی خلیفہ بنا سکتے تے حضرت شمویل علیہ السلام دے صحابہ اپنے وچوں کسے نو خلیفہ بنا لیندے تے حضرت شمویل کول نہ آ کے کہیں. ایک بندہ کہندا صحابہ تو اتے بھی ایک ڈگری ہے اتے, میں کہ کیڑی ڈگری, آکھے کسے نبی دا رشتہ دار ہونا سورا سالا, آخر پڑھ لیا صحابہ کٹھے ہون تے خلیفہ نہیں بنا سکتے, جے کسے نبی دے رشتہ دار کٹھے ہو جان تو تے خلیفہ بنا سکتے ہیں. میں کہ رشتہ دار بھی سب کچھ کر سکتے ہیں پر خلیفہ بنانے دا اختیار اللہ نے کسے نبی دے رشتہ داراں نوں بھی نہیں دتا. بارواں پارا کھول سورہ یوسف, میرے خالق دا قرآن, میرے مولا دا فرمان, بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتَيْنِي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ. اس ویلے دی یاد پڑھیے جدو حضرت یوسف علیہ السلام نے فرمایا میں خواب جٹنے 11 ستارے سجدہ کرنے تے سورج تے چاند منو جھکیا ہویا. اللہ فرمایا لا تقصص رویا کا علی اخوت. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا یوسف اے خواب پراواں نوں نہ دسی کہ میں 11 ستارے ویکھنے سورج چاند منو جھکیا ہویا, پراواں نوں خواب نہ دسی تیرے ہتھی پے جان دے. اللہ نے تے تینوں خواب چ بشارت دیتی ہے تو میرا جانشین ہے. بکذالک یج طبیق ربک و یعلمک من تاویل الاحادیث. اللہ نے تینوں میرا خلیفہ تے جانشین بنا لیا, اللہ نے تینوں چن لیا, خواب بھراواں نوں نہ دسی تیرے ہتھی پے جان دے. قرآن نے دس دیتا خلافت دا مسئلہ ہی ایسا ہے, غیر تے غیر اپنے وی مارنوں نہیں رہندے. اے حضرت یعقوب علیہ السلام دے اے 10 پتر حضرت یوسف علیہ السلام نوں شکار دے بہانے لے گئے سن. مولوی شرافت پٹ صاحب دہ نمبریے سن. حضرت یوسف علیہ السلام نے انہاں تماچے مارے, خوج لٹکایا, رسی بھی کٹ دی. بجا والا قمیص ہی بے دمن کا جب قرآن کہندا کرتے تے جھوٹا خون لا کے آ گئے. یعقوب تیرے پتر یوسف نو بگیاڑ کھا گیا. حضرت یعقوب علیہ السلام فرمایا میرا پتر یوسف اے معصوم انسان, کوئی بےمان ہو کے معصوم تے حملہ کرے پیا کرے جانور معصوم دا احترام کر دین. جڑے معصوم ہون انہاں نو جانور کچھ نہیں آندے, معصوماں نو سپ نہیں لڑ دے. نفساں دی بنائی ہوئی اپنی بات سادھوکی والے, میں قرآن تینوں سنا رہا جی, روایت کوئی نہیں پڑھی, ہوں تو تینوں قرآن پیا سنا. اگر تو کہنا رشتہ دار کٹے ہو جان خلیفہ بن سکتا, پتر تو بعد کے رشتہ کوئی نہیں ہوتا. جدو یعقوب دے سکے پتر رل کے اپنے چو کسے نو خلیفہ نہیں بنا سکے,
ਪੁੱਤਰ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਜਦੋਂ ਨਬੀ ਦਾ ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਚੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕੇ, ਕਿਸੇ ਨਬੀ ਦੇ ਸਾਰੇ ਸਾਲੇ ਕਿਸ ਬਾਗ ਦੀ ਮੂਲੀ ਅਜੇ ਖਿਲਾਫਤ ਦਾ ਮਸਲਾ ਯਾਦ ਰੱਖਣਾ। ਫਰਿਸ਼ਤੇ ਇਕੱਠੇ ਹੋਏ ਆਪਣੇ ਚੋਂ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕੇ, ਸ਼ਮੀਲ ਦੇ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕੇ, ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈ ਇਸਲਾਮ ਦੇ ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਚੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕੇ। ਆਪਣੇ ਵੱਲੋਂ ਯੂਸਫ ਮਾਰ ਛੱਡਿਆ ਸਣੇ, ਉਹ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਵੀ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਦਾ ਖਲੀਫਾ ਬਣ ਗਿਆ। ਇਹ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਵੀ ਖਿਲਾਫਤ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਛੱਡ, ਅੱਲਾਹ ਨੇ ਤਾਂ ਕਿਸੇ ਨਬੀ ਨੂੰ ਵੀ ਖਲੀਫਾ ਬਣਾਉਣ ਦਾ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਪਹਿਲਾ ਪਾਰਾ ਖੋਲ ਸੂਰਾ ਬਕਰਾ ਸ਼ਰੀਫ, ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ-ਰਹਿਮਾਨਿਰ-ਰਹੀਮ, ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਤੇ ਅੱਬਾ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਉਤਾਰਿਆ ਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ, ਬਾਬਾ ਆਦਮ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾ, ਸਾਰੇ ਕੰਮ ਕਰੀ, ਪਰ ਖਲੀਫਾ ਹਾਦੀ ਤੂੰ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ। ਫਾਇਮਾ ਯਾਤ ਯੰਨਕੁਮ ਮਿੰਨੀ ਹੁਦਾਨ, ਹਾਦੀ ਮੇਰੀ ਤਰਫ ਆਏਗਾ। ਅੱਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਆਖਿਆ ਤੂੰ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ। ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅੱਲਾ ਦਾ ਮੁਸਤਫਾ ਬੰਦਾ ਹੈ, ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨੂੰ ਸਜਦਾ ਕਰਦੇ ਨੇ, ਮਸਜੂਦ ਮਲਾਇਕਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੈ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਅਬੁਲ ਬਸ਼ਰ ਹੈ, ਸਾਰੇ ਇਨਸਾਨਾਂ ਦਾ ਪਿਓ ਹੈ। ਮਰ ਜਾਣਾ ਜਹਾਨ ਛੱਡ ਜਾਣਾ, ਜ਼ਿੱਦਾ ਇਲਾਜ ਕੋਈ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਪਿਓ ਨੂੰ ਖਲੀਫਾ ਬਣਾਉਣ ਦਾ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਚੋਰ ਨਾਲੋਂ ਪੰਡ, ਕਾਲੀ ਹਾਂਡੀ ਨਾਲੋਂ ਚਮਚਾ ਤੱਤਾ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਪਿਓ ਨੂੰ ਖਲੀਫਾ ਬਣਾਉਣ ਦਾ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਤਾਂ ਨਲਾਇਕ ਪੁੱਤਰ ਸਕੀ ਫੇਕੀ ਜਾਣ ਗਿਆ। ਬਾਹਰ ਲੜਾਈ ਹੋਵੇ ਨਾ, ਭਾਵੇਂ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਜ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਜ਼ਾਕਰ ਅਬੂਲ ਹਸਨ ਜਲਾਲਪੁਰ ਜੱਟਾਂ ਤੋਂ ਆਏ ਨੇ, ਦੀਗਰ ਵੀ ਵਾਜਬੁਲ ਇਹਤਰਾਮ ਬੈਠੇ ਨੇ। ਬੰਦੇ ਲੜਨ ਨਾ ਆਪਸ 'ਤੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਵੜਾ, ਕੀ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਇੱਕ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਤੇਰਾ ਪਿਓ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦਾ ਫਰਮਾਨ ਛੱਡ ਕੇ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਖਲੀਫਾ ਬਣਾ ਲਾਂਗੇ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਦੇ, ਤੁਹਾਡਾ ਪਿਓ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਦਾ। ਪਿਓ ਬਾਬਾ ਆਦਮ ਹੈ, ਉਹਨੇ ਕਦੋਂ ਬਣਾਇਆ? ਨਬੀ ਤੋਂ ਉੱਤੇ ਡਿਗਰੀ ਹੈ ਰਸੂਲ ਦੀ। ਅੱਲਾ ਨੇ 313 ਰਸੂਲ ਨੇ, ਇਹ ਕਿਹੜੀ ਫਰਮਾਨ? ਅੱਛਾ ਚਲੋ ਮੈਂ ਦੱਸ ਦਿੰਦਾ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ, ਉਹ ਮੈਂ ਅੰਤ 'ਤੇ ਦੱਸਦੀ ਹਾਂ। ਇਹ ਮੇਰੇ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ 'ਚ ਕੁਰਾਨ ਹੈ। ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਮਸਲਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ 'ਚ ਨਹੀਂ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਫਰਮਾਨ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਨੇਕ ਸਹਾਬਾ ਦੇ ਅਮਲ ਤੇ ਐਲਾਨ ਵਿੱਚ ਨਹੀਂ। ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, ਪੰਜਨ ਪਾਕ ਦਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, 12 ਇਮਾਮਾਂ ਦਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, 14 ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਮਜ਼ਹਬ ਹੈ, ਖੱਲਾ ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਨੇ 1,01,000 ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਿਲ, ਅੱਲਾ ਨੇ 1,01,000 24,000 ਨਬੀਆਂ ਵਿੱਚੋਂ 313 ਰਸੂਲ ਚੁਣੇ। ਜੇ 313 ਰਸੂਲ ਬਾਕੀ ਨਬੀਆਂ 'ਚ ਹੁੰਦੇ ਤੇ 313 ਵਿੱਚੋਂ ਚੁਣੀਂਦੇ ਨਾ, ਦੂਜੇ ਚੁਣੀਨ ਤੋਂ ਰਹਿੰਦੇ ਨਾ। 313 ਰਸੂਲਾਂ 'ਚੋਂ ਅੱਲਾ ਨੇ 5 ਉਲ ਅਜ਼ਮ ਰਸੂਲ ਚੁਣੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ, ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ, ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਤੇ ਪਾਕ ਮੁਸਤਫਾ। ਨਬੀ ਤੋਂ ਉੱਤੇ ਮਕਾਮ ਰਸੂਲ ਦਾ ਅੱਲਾ ਨੇ ਕਿਸੇ ਰਸੂਲ ਨੂੰ ਵੀ ਆਪਣੇ ਆਪ ਖਲੀਫਾ ਬਣਾਉਣ ਦਾ ਇਖਤਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। 16 ਪਾਰਾ ਸੂਰਾ ਤੁਹਾ, ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋਹੇ ਤੂਰ ਤੇ ਚੜ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਵਜਲੀ ਵਜ਼ੀਰਾ ਮਿਨਾ ਹਲੀ ਹਾਰੂਨਾ ਖੇਸ਼ ਦੁੱਧ ਬਹੀ ਆਦਰੀ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਖਾਨਦਾਨ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਭਾਈ ਹਾਰੂਨ ਨੂੰ ਮੇਰਾ ਜਾਨਸ਼ੀਨ ਖਲੀਫਾ ਬਣਾ ਦੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੂਸਾ ਨਬੀ ਤੂੰ ਤੇ ਬੜਾ ਜਲਾਲੀਆਂ ਵਾਲਾ, ਤੇਰੇ ਕੋਲ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਆਨਾ ਬਚਾ ਕੇ ਨਹੀਂ ਜਾਂਦੇ, ਤੇ ਕੋਹੇ ਤੂਰ ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਮੇਰਾ ਖਲੀਫਾ ਬਣਾ, ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਆਪ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣਾ ਲੈਂਦਾ? ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ, ਭਾਵੇਂ ਮੈਂ ਸਾਹਿਬੇ ਕਲਮਾ ਵਾਂ, ਭਾਵੇਂ ਸਾਹਿਬੇ ਸ਼ਰੀਅਤ ਹਾਂ, ਭਾਵੇਂ ਮੈਂ ਮਾਸੂਮ ਹਾਂ, ਭਾਵੇਂ ਮੈਂ ਕਲੀਮੁੱਲਾ ਵਾਂ, ਲੇਕਿਨ ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਮੈਂ ਆਪ ਬਣਾ ਸਕਦਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਖੇਚਲ ਕਰਕੇ ਕੋਹੇ ਤੂਰ 'ਤੇ ਆਉਣ ਦੀ ਲੋੜ ਕਾਹਦੀ ਸੀ? ਉਹ ਮੁਸਲਮਾਨਾਂ ਕੁਰਾਨ ਸਮਝ ਸਮਝ ਕੇ ਪੜ੍ਹਿਆ ਕਰ। ਜਦੋਂ ਮੂਸਾ ਜਾਂ ਮਾਸੂਮ ਨਬੀ ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਆਪ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਿਆ ਤਾਂ ਲੰਮ ਢੀਂਗ ਨੇ ਬਾਬੇ ਨੂੰ ਖਲੀਫਾ ਕਿਵੇਂ ਬਣਾ ਲਿਆ? ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਪਾਕ ਮੁਸਤਫਾ ਹੈ, ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਵੀ ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਆਪ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਬਲਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਯਾ ਯੋ ਰਸੂਲ ਬਲਗ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਈ, ਨਬੀ ਨੇ ਪੁਰਾਣਾ ਦਾ ਮਿੰਬਰ ਬਣਾਇਆ, ਬਾਜ਼ੂ ਚਾਹ ਕੇ ਵਿਖਾਇਆ, ਮਨ ਕੁਲ ਤੂੰ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਯਾਦ ਰੱਖੀ, ਕਾਠੀ ਜਮਾ ਮਸ਼ਵਰੇ ਨਾਲ ਖਲੀਫਾ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਰਸੂਲ ਦਾ ਖਲੀਫਾ ਕਿਵੇਂ ਬਣਦਾ? ਅੱਲਾ ਯਾ ਯੋ ਰਸੂਲ ਬਲਗ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ, ਨਬੀ ਪੁਰਾਣਾ ਦਾ ਮਿੰਬਰ ਬਣਾਇਆ, ਬਾਜ਼ੂ ਚਾਹ ਕੇ ਵਿਖਾਇਆ, ਮਨ ਕੁਲ ਤੂੰ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ। ਇਹਨਾਂ ਦੇ ਵਡਕਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਅੱਲਾ ਬਖਸ਼ਣ ਬਖਸ਼ਣ ਕਹਿਲਵਾਏ ਤੇ ਤਾਂ ਖਲੀਫਾ ਬਣਦਾ।
ربک یخلق ما یشاء و یختار ما کان لہم الخیار. اللہ فرمائے یہ تیرا رب ہی ہے جس کو چاہے پیدا کرتا ہے, جس کو چاہے چنتا ہے. ما کان لہم الخیار. اللہ فرمائے میرا سونا محبوبہ, سکیف اینڈ کمپنی کو کوئی اختیار نہیں کہ وہ کسی کو پیدا کر سکے یا کسی کو چن سکے, خلیفہ بنا سکے. یہ تیرا رب ہی ہے جو تمہیں زمین پر خلیفہ بناتا. میں ہوں تک 14 آیتاں پڑھیاں سادھو کی والے گردن واد مومنین. یہ گل میں واضح کیتی ہے کہ اجماعت اکٹھ نال خلیفہ نہیں بنتا. جڑے کہندے نے اجماع خلافت دی دلیل ہے, یہ کوئی دلیل نہیں, بوگس بات ہے. اگر خلافت مشورے نال ہوندی اجماع نال خلیفہ بنتا. فرشتے اپنے جو کسی نو بنا دے, حضرت شمیل دے صحابہ بنا لیں, حضرت یعقوب دے پتر بنا لیں, بابے آدم نو خلیفہ بنا دا اختیار نہیں, موسیٰ دے اول اعظم رسول نو اختیار نہیں, پاک رسول بھی اپنا نہیں بنایا. جڑے کہندے نے آپ ہی خلیفہ بنا لیں گے, انہاں دا بنایا ہوا اللہ نے بانگا قبول نے کیتا, ممبر تے بہن والا کیویں خالق قبول فرمائے گا. انہاں دا بنایا تے بوجن قبول نہیں کیتا تے ممبر تے بہن والا کیویں. اے جڑے کہندے نہیں جی اجماع اجماع نال خلیفہ بنیا فلانا بندہ, او اجماع کیڑا جی دے وچ مولا علی شامل کوئی نہیں. بڑا پیارا حوالہ, نوجوان بزرگو شیعہ سنیو یاد رکھیا, برادران اسلام دے چوتھی صدی دے محدث علامہ ابن حزم اپنی کتاب المحلہ ابن حزام جلد 9 صفحہ 336 ورگ دے سجے پاسے تبا مکہ مکرمہ چ لکھ دین. علامہ ابن حزم اہل سنت دی عالم بڑی پیاری گل لکھ دین, او فرما دے نے ولعنت اللہ علی کل اجماع یخرج عنہ علی ابن ابی طالب. ابن حزم کہندے نے ہر اس اکٹھ تے خدا دی لعنت ہے جدے وچ حسنین دا بابا نہیں, ہر اس اکٹھ تے خدا دی لعنت ہے جیدے بچہ حسنین دا بابا نہیں. لا بھائی سکیفہ بنی سادہ تو لے کے اس پاک مجلس گاہ تک مسلمانہ ویخلا, جس مجمع بچ جس اکٹھ بچ اگر مولا علی یا کوئی مولا علی دا پتر سید ہے اس اکٹھ تے درور ہے, اس اکٹھ تے درود ہے. تے جس اکٹھ بچ مولا علی شامل نہیں یا علی دا کوئی پتر نہیں, بار بار اے بار بار دا تھوڑا سواب نہ سمجھیا, بار بار دا تھوڑا سواب نہ سمجھے. چوتھے لائر بلائے تیری شاد فرمان دن. صرف 10 منٹ میں ہو رہا, حاضری دینی ہے تو اجازت چاہ, سفر بھی کافی کرنا ہے. اپنے حیدری بزم دے صدر بھی ہیں مولانا ریاض رضوی صاحب, سید الوائزین ہیں, مالک انہوں سلامت رکھے. او سلار سید ہی چنگا سلوات پڑھے بابا دا بلندرد کرا توجہ. اے چوتھے لال ولایت دے ارشاد فرمایا, چوتھے لال ولایت نے ارشاد فرمایا جس بندے نے اہل بیت دے دشمن تے لعنت پائی اللہ 70,000 گناہ او دے معاف کرے گا, 70,000 نیکیاں نامہ اعمال اچ لکھے گا, 70,000 اس مسلمان مومن دے درجات بلند ہوں گے. ابو حمزہ سمالی تفسیر نور السقلین وچ ابو حمزہ سمالی آندا ہے پنجویں امام دی بارگاہ چ تواڈے بابا کولے حدیث سنی ہے, میرے پنجویں امام ارشاد فرمایا ازیدکم ازیدکم. میں ہور وی تینوں دساں بار بار کرن والے دا مقام کیا ہے. میرے پنجویں شہنشاہ ولایت ارشاد فرماندے نے جڑا بندہ سویرے اٹھ کے نہار منہ نسخے حکیم دسدے نے فرمانے معصوم نال اج حیدری کو نسخہ لے لو. پنجویں امام ارشاد فرماندے نے جڑا بندہ سویرے اٹھ کے نہار منہ زہرا دے دشمن تے بار بار کرے گا اللہ اس دن دے مومن دے گناہ نہیں لکھے گا. توجہ ہے وجہ ہے. بسم اللہ. ہاں ہاں بالکل یہ تو گل ٹھیک ہے, بار بار دا سواب ہے. جیڑا پاکاں نو منڈا وہ فیلے یزید نہیں کرتا, شراب پینا فیلے یزید ہے, زنا کرنا فیلے یزید ہے, تے او محرمات تو دور ہی رہندا ہے پاکاں دی مہربانی نہ. لیکن معصوم فرمایا معصوم نہ تو سی ہو نہ سی ہو, کوئی غلطی بلتی ہو ہی جائے نا مومن کو, تے بار بار کرے تے معصوم فرمایا اس دے گناہ معاف نہیں, حدیث گناہ نہیں لکھے. توجہ ہے نا میری طرف.
ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਬੰਦਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਇਹ ਤੁਸੀਂ ਗੱਲਾਂ ਬੜੀਆਂ ਕਰ, ਮੈਂ ਕਿਹਾ ਭਾਈ ਖਿਲਾਫਤ ਇਜਮਾਤ ਇਕੱਠ ਨਾਲ ਸਾਬਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਅਤੇ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਮੌਲਾ ਦੀ ਵਿਲਾਇਤ ਵੀ ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਨਾਲ ਸਾਬਤ ਕਰਨ। ਅਪਾਲੀਏ ਦੇ ਇਲਾਕੇ 'ਚ ਮੌਲਵੀ ਚੈਲੰਜ ਕੀਤਾ ਮੌਲਾਨਾ ਸ਼ਰਾਫਤ ਸਾਹਿਬ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ ਸਾਬਤ ਕਰੇਗਾ ਉਹਨੂੰ ਮੈਂ ਧੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਦਿਆਂਦਾ। ਬਾਨੀ ਮੇਰੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਸੋਚਿਆ ਸੁਨਹਿਰੀ ਮੌਕਾ ਹੈ, ਉਂਝ ਵਿਆਹਾਂ ਦੇ ਕੋਈ ਚੈਲੰਜ ਨਾ ਕਰੇ, 5 ਸਾਲ ਹੋ ਗਏ ਪਰ ਨਹੀਂ ਗਿਆ, ਮੇਰੇ ਕੋਲ ਟਾਈਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਫਿਰ ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ ਲੈ ਕੇ ਚਲਾ ਗਿਆ, ਉੱਥੇ ਮੈਂ ਦਲਾਇਲ ਦਿੱਤੇ, ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਖੁਸ਼ ਨਸੀਬੀ ਹੈ ਸਾਧੂ ਕੀ ਵਾਲਿਓ, ਕਾਮੋ ਕੀ ਵਾਲਿਓ, ਗਿਰਦੁਨਵਾ ਦੇ ਮੋਮਿਨੀ। ਇਹ ਮੈਨੂੰ ਅੱਜ ਤੱਕ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ, 6-7 ਸਾਲ ਹੋ ਗਏ ਇੱਥੇ ਪੜ੍ਹਦਿਆਂ, ਸਾਧੂ ਕੀ ਹੈ ਕਿ ਸਾਧੂ ਕੇਵ, ਇਹਦੀ ਅੱਜ ਤੱਕ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਅੱਛਾ ਇਹ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਕੀ ਕਾਹਦੀ, ਅੱਜ ਤੱਕ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਇਹ ਤਾਂ। ਅੱਛਾ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਖੁਸ਼ ਨਸੀਬੀ ਹੈ ਸਾਧੂ ਕੀ ਵਾਲਿਓ ਜਾਂ ਸਾਧੂ ਕੇ ਵਾਲਿਓ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਅਲਾਮਾ ਤਾਜੁਦੀਨ ਹੈਦਰੀ ਮਾਲਕ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ, ਮੁਬੱਲਗ ਆਜ਼ਮ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿੰਨਾ ਦੁਨੀਆ ਸ਼ੀਆ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਹਨ, ਦਰਿਆ ਅਹਿਲ ਬੈਤ 'ਤੇ ਚੁਕਾਇਆ ਅਤੇ ਬੇਲੌਸ। ਇਹ ਸਾਡੇ ਕੋਲ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਬਿਜ਼ਨਸਮੈਨ ਨਹੀਂ ਸਨ, ਸਾਈਆਂ ਦੇ ਨੌਕਰ ਸਨ। ਇਹ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ 2 ਮਈ 1983 ਨੂੰ ਜਿਹੜਾ ਸਿੰਧ ਹਾਈ ਕੋਰਟ ਕਰਾਚੀ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕੀਤਾ ਸੀ, ਜ਼ਿਆਉਲ ਹੱਕ ਬਲਕਿ ਫਨਾਉਲ ਹੱਕ, ਉਹਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਸਿੰਧ ਗੌਰਮੈਂਟ ਦੀ ਨਿਗਰਾਨੀ 'ਚ ਵਕਲਾ ਦੀ ਜੱਜਿਸ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਜਿਹੜੀ ਤਹਿਰੀਰੀ ਬਹਿਸ ਕੀਤੀ ਸੀ ਉਹ ਮੁਨਾਜ਼ਰਾ ਛਪ ਚੁੱਕਿਆ ਮੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ। ਇਸ ਦਾ ਨਾਮ ਹੈ ਲਾਜਵਾਬ ਮਕਾਲਾ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਖਿਲਾਫਤ ਦਾ ਮਸਲਾ ਵੀ ਹੱਲ ਕੀਤਾ ਅਤੇ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਦੱਸਿਆ ਅਸੀਂ ਸ਼ੀਆ ਕਿਉਂ ਹਾਂ, ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਦੱਸਿਆ ਤਰਾਵੀ ਸ਼ਰੀਫ ਕਿੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ, ਅਸਲਾ ਤੋਂ ਹੈਰੂ ਇਹ ਕਿੱਥੋਂ ਆਈ। ਇਹਦੇ ਤਬਰਾ ਦੀ ਬਹਿਸ ਹੈ। ਇਸ ਲਾਜਵਾਬ ਮਕਾਲੇ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ ਸਾਬਤ ਕੀਤਾ, ਕਲਮੇ ਵਿੱਚ ਵੀ, ਅਜ਼ਾਨ ਵਿੱਚ ਵੀ, ਨਮਾਜ਼ ਦੇ ਤਸ਼ਾਹੁਦ ਵਿੱਚ ਵੀ। ਅਤੇ ਅਦਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਮਾਤਮ ਵੀ ਸਾਬਤ ਕੀਤਾ, ਬਾਬੇ ਆਦਮ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਅਤੇ ਛੋਟੀ ਅੰਮੀ ਤੱਕ ਅਪੜ ਗਏ। ਇਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਸਬਾਹ ਦੇ ਮਸਲੇ ਦਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਅਫਸਾਨੇ ਦਾ, ਤਕੀਆ ਦਾ ਇਸਬਾਤ ਕੀਤਾ, ਅਕਦੇ ਮੁਨਕਤੇ ਦਾ। ਇਹ ਲਾਜਵਾਬ ਮਕਾਲਾ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ 14 ਕੁ ਮਸਲੇ ਨੇ 14 ਮਾਸੂਮੀਨ ਦੇ ਸਦਕੇ। ਇਹ ਜਿਹਨੂੰ ਪੜ੍ਹਨਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹ ਮੇਰੀ ਗੱਡੀ ਦੇ ਨੇੜੇ ਨਾ ਆਏ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਹਵਾਲਾ ਜਾਂ ਚਾਹੁੰਦਾ, ਤਹਿਕੀਕ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰਦਾ, ਮੈਂ ਮਜਲਿਸ ਛੱਡਾਂ ਅਤੇ ਗੱਡੀ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਕਿਤਾਬ ਲੈ ਸਕਦਾ ਅਤੇ ਵਾਪਸ ਆ ਕੇ ਵਾਜਬੁਲ ਇਹਤਰਾਮ ਸੈਯਦ ਜ਼ਾਕਰਾਂ ਨੂੰ ਸੁਣ ਵੀ ਸਕਦਾ ਹੈ। ਇਹ ਕਿਤਾਬ ਜਿਹੜੀ ਹੈ 14 ਮਸਲੇ ਨੇ ਇਹਦੇ 'ਚ। ਇਹ ਸਫ਼ਾ 38 ਤੱਕ ਦੱਸਿਆ ਗਿਆ ਕਿ ਮੁਨਾਜ਼ਰਾ ਹੋਇਆ ਕਿਉਂ, ਕਾਜ਼ਮੀ ਸਾਦਾਤ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕਰਵਾਇਆ ਸੀ ਅਤੇ ਬਜ਼ੁਰਗ ਸਿੰਧ ਗਏ ਸਨ, ਅਤੇ ਜਦੋਂ ਸਿੰਧ ਜਾ ਰਹੇ ਸਨ ਧਮਕੀਆਂ ਬੜੀਆਂ ਆਇਆ, ਤਾਜੁਦੀਨ ਜੇ ਇੱਥੇ ਤੂੰ ਕੋਈ ਅਲੀਨ ਵਲੀਲਾ ਦੀ ਜਾਂ ਮਾਤਮ ਦੀ ਜਾਂ ਫਲਾਣੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਤਾਂ ਤੇਰੇ ਅਸਾਂ ਬੱਚੇ ਮਾਰ ਛੱਡਣੇ ਨੇ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਮਾਰ ਛੱਡੇ ਨੇ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਅੱਜ ਤੋਂ 35 ਸਾਲ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਸੀ ਸਾਰੇ ਪੁੱਤਰ ਮਾਰ ਛੱਡੋ, ਅਕਬਰ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ, ਅਕਬਰ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਮੈਂ ਦਿੱਤਾ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਅਕਬਰ ਤੋਂ ਸੋਹਣੇ ਨਹੀਂ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਅਲੀ ਅਕਬਰ ਤੋਂ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੱਸਿਆ ਸੀ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬੇਟਾ ਅਜ਼ਹਰ ਹੈਦਰੀ ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਮੇਰਾ ਸਿੰਧ ਵਾਲਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਜਾਏਗਾ ਉਸ ਘਰ ਵਿੱਚ ਇੱਕ ਵਕੀਲ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਪੈਦਾ ਹੋਏਗਾ। ਜਦੋਂ ਬਜ਼ੁਰਗ ਪਹੁੰਚੇ ਸਨ ਅਦਾਲਤ ਦੇ ਵਿੱਚ, ਅਜੇ ਬਹਿਸ ਸ਼ੁਰੂ ਨਹੀਂ ਸੀ ਹੋਈ, ਅਤੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਪਹਿਲੇ ਕਾਜ਼ਮੀ ਸੈਯਦ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਮੁਨਾਜ਼ਰਾ ਮੁਬਾਸਾ ਜਿੱਤ ਗਏ ਹੋ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਅਜੇ ਤਾਂ ਬਹਿਸ ਹੀ ਸ਼ੁਰੂ ਨਹੀਂ ਹੋਈ, ਜਿੱਤ ਕਿਵੇਂ ਗਏ? ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਆਖਿਆ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਵਹਿੰਦੇ ਨਹੀਂ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ ਉਹ ਤਰੇ ਨੇ, ਇੱਧਰ ਹੈਦਰੀ ਹੈ। ਲੋ ਮੈਂ ਗੁਫ਼ਤਗੂ ਸਮੇਟ ਰਿਹਾ, ਤਫਸੀਲ ਵਾਸਤੇ ਕਿਤਾਬ ਲੈ ਲਿਆ, 5, 12, 14 ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਇੱਥੇ ਆਉਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਖਲੀਫਾ ਜਦੋਂ ਬਣਦਾ ਹੈ ਇਕੱਠ ਇਜਮਾਹ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਅੱਲਾ ਹੀ ਬਣਾਉਂਦਾ ਹੈ। ਅਤੇ ਜੇ ਤੂੰ ਆਖੇ ਇਜਮਾਹ ਅਤੇ ਇਕੱਠ ਖਿਲਾਫਤ ਦੀ ਦਲੀਲ ਹੈ, ਇਕੱਠ ਤਾਂ ਲੋਕਾਂ ਯਜ਼ੀਦ 'ਤੇ ਵੀ ਕਰ ਲਿਆ ਸੀ, ਫਿਰ ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਖਲੀਫਾ ਰਸੂਲ ਬਣਨਾ ਪਏਗਾ, ਤੋਬਾ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ। ਇਕੱਠ ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ, ਇਜਮਾਹ ਨੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਬਰਿਆ ਹੋਇਆ ਗਾਰ ਉਜਾੜ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਕੱਠ ਕੀਤਾ ਲੋਕਾਂ ਰਸੂਲ ਨੂੰ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਕੱਠ ਕੀਤਾ ਜ਼ਹਰਾ ਰੋਂਦੀ ਦਰਬਾਰ 'ਚੋਂ ਵਾਪਸ ਆਈਏ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਜਮਾਹ ਕੀਤਾ, ਇਕੱਠ ਕੀਤਾ ਹੈ। ਕਰਬਲਾ ਦੇ ਟਿੱਬੇ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਸਕੀਨਾ ਦੇ ਤੱਸੇ ਬਾਬੇ ਨੂੰ ਆਖਣਾ ਪਿਆ, ਹਰ ਮਿੰਨਾ ਸਰਈਆਂ ਸੁਰੋਨਾ। ਲੋਕਾਂ ਇਕੱਠ 'ਤੇ ਇਜਮਾਹ ਕੀਤਾ, ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਖਿਲਾਫਤ ਹਕੂਮਤ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ।
لوکاں اکٹھ کیتا ہے امام حسن مجتبا دے جنازے تے تیری چلائے نے. اور برادران اسلام دی کتاب روزہ تو صفا جلد 3 صفحہ 731 چ موجود ہے. پہلا تیر کھچر تے چڑھ کے کسی عورت نے ماریا سی, پھر 69 تیر امام حسن مجتبا دے جنازے تے لگے. جدو کریم کربلا جنازہ لے کے واپس آئے نے, اوتھے جتھے اپنی اد دی بھائی وال پہن زینب پائی, یہ کوئی جملہ آکھنا بارواں کا پرسا قبول کرے. زینب عالیہ سلام اللہ فرمایا, ویر حسین تیرا کیویں جی کیتا ہے, منا موئی مٹی تھلے حسن جا ویر دبا ہے. بکا بکان شدید ان امام حسین ٹھائی مار کے انہوں نے فرمایا, ماں جائی لوگاں دفن ہی کدو کرن دیتا ہے. جدو امام حسین تابوت تو الگ ہوئے نے, ڈٹھا ہے زینب عالیہ نے, امام حسن مجتبا دے جنازے تے 70 تیر لگے سن. شیعہ سنی بھائی میرے دو ہتھاں چ قرآن ہے, لوکاں اجماع اکٹھ کر کے حسن دے جنازے تے تیر چلائے نے. اور زینب کل سن لو, سلام اللہ اپنے ہتھاں دے نال جنازے وچوں تیر کٹے نے. میں کہنا امام حسن مجتبا علیہ السلام تواڈی مصیبت یاد کر کے ماتم کرنا ثواب ہے, لیکن تساں خوش نصیب ہو مدینے وچ تانوں تیر لگے, بھینا نے جسم وچوں تیر کڈھ لے, پر ہائے کربلا دا غریب حسین 10 محرم نو تانوں تیر لگے, ظالما بھینا نو انی مولت نہیں دیتی جسم وچوں تیر کڈھ سکن. اللہ لعنت اللہ علی القوم الظالمین.